السلام علیکم۔ واجہاں، در مورد لاتی بتل، لاتی بتل ہبر کنیں۔ انشاءاللہ بسر شمی دل منندیں۔ ہبر کنیں از واجہ غلام فاروق، غلام فاروق بلوچ۔ ایشی بتلان وانیں، اشار پچے شروع کنیں۔ چاپ یک دست ءَ توار نہ کنت۔ مانا، اے بتل ءِ مانا ایش انت کہ یک مردمے دست ہچی نہ بی، یکے ہوری ءَ مٹ نیست۔ دومی مانا، دومی مانا واجہ، دومی مانا ایش انت کہ وہدے یکے پہ دومی ءَ چیزے کنت، تہ دومی ہم باید انت کہ انچیں کارے بکنت و کجا کارمرز بیت۔ چاپ یک دست ءَ توار نہ کنت، کجا کارمرز بیت۔ من وتی جاگہ ءَ سک باز جہد کتگ کہ می بازار ءَ لین بہ بیت، بلے گوشنت چاپ یک دست ءَ توار نہ کنت۔ تا درو ہور بہ بنت، ہچی بوت نہ کنت۔ منتواراں واجہ۔ پدا چات ءِ جنگ، چات ءِ جنگ مانائی دومیگ ءِ تنگ ترس کنگ ءِ رندا بوگ۔ دومیگ ءِ تنگ ترس کنگ ءِ رندا بوگ۔ پندل سازگ، نقصان دیگ۔ و کارمرزی، اے چات کہ تو پہ من جتگ، ایشی تہا وت بکپات ئے۔ و آدگہ بتل، چات ءِ پگل بوگ، چات ءِ پگل بوگ، مانائی وتی ذات ءِ اندر ءَ بند بوگ، دنیا ءِ جاوران ءَ چہ وتا دور دارگ۔ و کجا کارمرز بی؟ ہستیں درائے، ہستیں دور ءَ اگہ یکے بگوشیت، ہستیں دور ءَ اگہ یکے بگوشیت کہ من وتارا چہ دنیا ءَ جتا کناں، گڑا آ چو چات ءِ پگلا انت۔ گڑا بندہ خدا چو چات ءِ پگلا انت۔ و دومی، بس سیمی چارمی بتل، چات ءَ پہ دگر ءَ جنے وت کپے۔ اے بتل مانا ایش انت کہ ہر کس پہ دگراں سل و بدیں نیت داریت، آ وت تاوانبار بیت۔ من مردم گوشنت کہ پلانی تی پشت تر ڈوباریت، بلے من چی بیت؟ ہر کس پہ دگرے چات جنت، وتی توکا کپیت۔ چات ءِ شیماز بوگ، مانا کمک کار بوگ، ہما مردم ءِ واسطہ گوشگ بیت کہ ہر کار ءَ دومیگ ءِ کمک ءَ لوٹیت، ہر کار ءَ دومیگ ءِ کمک ءَ لوٹیت۔ و مانا، چی مانا ات؟ کجا کارمرز بی؟ من چو چات ءِ شیماز ءَ ترا چست کتگ، نوں تو منا بہ نہ کنئے، نوں تو منا نہ منئے۔ من ترا چو چات ءِ شیماز ءَ ترا چست کتگ، نوں تو منا بہ نہ کنئے، منا نہ منئے۔ و چات ءِ کنگ یا چگل دیگ، چات ءِ کنگ یا چگل دیگ۔ کسے مردمے کہ دوست نہ بیت، گڑا آئی واسطہ اے مثال گوشگ بیت۔ اے پیمیں ناپرمانیں چک ءَ برو چگل بدے، چات ءَ بکن۔ منتواراں واجہ پاک واجہاں یک پہ یک سلام برسی۔ السلام علیکم۔ ادامہ ہما بتلاں، دو سے دگہ بتل گوشیں، واجہاں دلگوش کنیں۔ چارچم چارچم بر بوگ۔ چاکر چارچم، چاکر چارچم۔ اے دوئیں مثال ہما وہد کارمرز بنت، وہدے یکے کارے سرا سک باز دلگوش بدنت یا مسئلہ جوانی ءَ پٹ چار بکنت، سک باز دلگوش دئیگ۔ چارچم پر بوگ، چاکر چارچم بوگ۔ ڈنی ملکانی پولیسانی شیواری و چنکی حد انت۔ ایشان پورا چار چم پر انت۔ تو پورا چاکر چارچم ئے۔ مارا نہ ہلے کہ وتی وڑا کارے بکنیں۔ چالک کتگیں ہڈ ءِ پیما۔ چالک کتگیں ہڈ نزوری و کم تاگتی ءِ واستہ کارمرز بیت، برے ہست و برے نیست۔ امریکہ و پاکستان ءِ تعلقداری چو چالک کتگیں ہڈ ءِ پیما انت۔ چاہ و چلیم کنگ۔ چاہ و چلیم کنگ، چاہ و چلیم کنگ ءِ مثال مانا ہیال دارگ انت، ذمہ زورگ انت، ضرورتانی پورا کنگ انت، بلے اے مثال گیشتر وراکی چیزانی واستہ کارمرز بیت، بزاں ورگ چرگ ءِ انتظام کنگ۔ شما اگاں دشت ءَ کائے بیائے، شمے چاہ و چلیم منی سرا انت۔ چت و لب بوگ یا چبیں گوشت، چبیں گوشت ءِ پیما۔ چت و لب بوگ یا چبیں گوشت ءِ پیما۔ مانائی، چوناہا چت و لچوکیں گوشت ءَ گوشنت۔ چوناہا چت لچوکیں گوشت ءَ گوشنت کہ اجگ کہ جایگ نبی، جایگ نبی، ورگ ءِ کار ءَ نئیت۔ تائیلنڈ ءِ اشکنگ ءَ جنی آدم چب و لب انت، چو جمپیں گوشت ءِ پیما۔ چب و لب ہما مردمی واسطہ گوشگ بیت کہ بید دومیگ ءِ رضا واہگ پر لچیت، پر لچیت و پانگ ببیت۔ سبکی و بے سلکی، گوں درآمداں پر لچگ۔ چبٹوار، چبٹوار، اے سبک و جار کنگ ءِ واسطہ گوشگ بیت۔ اے چبٹواریں کلمیر مرچی وتارا منی مٹ کنت۔ اے چبٹواریں کلمیر مرچی وتارا منی مٹ کنت۔ چبلکی جنگ، چبلکی جنگ، بے وڑیں حرکت کنگ، بے مقصدیں کار کنگ، سبکی کنگ۔ میرو، میرو نوں بس انت، ہنچو چلبکی مجن، برو، برو ڈگار ءَ برن۔ او میرو، میرو نوں بس انت، انچو چلبکی مجن، برو ڈگار ءَ برن۔ چپ ءَ شتگ، چپ ءَ شتگ۔ اے مثال نزوری، نیستی و بربادی ءِ واسطہ گوشگ بیت۔ ہما مردم کہ یکپارگی نیست نابود انت، چہ آئی ءَ ہچ امیت دارگ نہ بیت۔ ساری ءَ میر و سردار سک زورمند بوتگ انت، بلے نوں آ درست چپ ءَ شتگ انت۔ منتواراں واجہ، باز باز شمارا سلام برسیت۔